کرمنا بنی آدم۔ ساری دی ساری کائنات وچوں مکرم، محترم، موقر، باعزت، عزت و احترام والا میں اگر ساری کائنات چوں بݨایا تاں صرف انسان نوں بݨایا۔ اللہ کریم نے اتنے احسانات انسان تے فرمائے، مگر انہاں احسانات دے بعد اللہ انج نہیں آکھیا، فبأي آلاء ربكما تكذبان۔ میں رب دے اتنے احسانات تیرے اُتے ہوئے ہن، توں میرے کیڑھے کیڑھے احسان تے نعمت دی تکذیب کریسیں؟ مگر سورۃ الرحمن دے اندر اللہ کریم نے دو سمندراں دا ذکر فرمایا۔ اور انہاں دے درمیان ہک خفیف جیہے، لطیف جیہے پردے دا ذکر رب دے قرآن نے فرمایا۔ اس توں بعد اللہ فرماندا، فبأي آلاء ربكما تكذبان۔ یعنی اللہ نے فرمایا، میں تہاݙے واسطے دو سمندر اکٹھے چلائے۔ ہک سمندر مٹھا ہے، ݙوجھا کوڑا ہے۔ بينهما برزخ، انہاں دے درمیان میں اللہ نے ہک حجاب تے آڑ رکھی ہے۔ اس آڑ دی وجہ توں لا يبغيان، ݙوہے سمندر آپس وچ رلدے ملدے نہیں۔ ہک مٹھا ہے، ہک کڑوا ہے۔ اس دے درمیان اللہ نے ہک ایسی آڑ رکھی ہے جیڑھی ویکھݨ والے نوں نظر نہیں آندی۔ اس دا ذکر کر کے تے اللہ آہدا ہے، توں انسان آ، میری کیڑھی کیڑھی نعمت نوں جھٹلیسیں، ناشکری کریسیں۔ حالانکہ تقریباً جتنے تساں ایتھے بیٹھے ہو، تہاݙے وچوں کہیں وی او جاہ نہ ݙٹھی ہوسی جیڑھی جاہ دا اللہ دا قرآن ذکر پیا فرمائے۔ بھئی دو دریا، دو سمندر اکٹھے چلدے پئے، ہک پاسے مٹھا ہے تے ݙوجھے پاسے، کہیں اپݨی اکھیں نال ویکھے ہی نہیں ہے۔ جیڑھی چیز اساں تساں ݙٹھی نہیں، اس دے بارے اللہ آہدا کہ تساں اس میری نعمت دا انکار کرو یا ناشکری کرو یا تکذیب کرو، اے کوئی عقل تسلیم نہیں کردا۔ مگر اللہ نے اے مثال قرآن پاک دے اندر بیان کر کے انج سمجھو کہ اس دا ذکر اس انسان واسطے بطور نعمت دے اللہ نے ذکر فرمایا۔ مٹھے تے کوڑے سمندر دے پاݨیاں نوں اکٹھا چلاوݨا، اے وی بندے تے رب دی مہربانی ہے۔ اے وی رب دی کیا ہے؟ نعمت ہے۔ اس نعمت دا وی بندے دے اُتے شکر رب دا ادا کرنا فرض ہے۔ کیونکہ اللہ آہدا، لتسألن يومئذ عن النعيم۔ دن قیامت دے میں تہاݙے کولوں اپݨی ہر نعمت دے بارے سوال کرݨا۔ ہر نعمت دے بارے۔ جے کل نوں اللہ کریم تیرے کولوں ایہو مٹھے تے کوڑے پاݨی والی نعمت دا حساب لوݨ تے آ جائے، تو توں اتھے اے ڳل کر کے چھٹ ویسیں کہ اللہ، میں تاں صرف کوٹ چھٹے تے جھوک اتڑا تے زندگی گزار چھوڑی ہے، ساری زندگی مینوں تاں پتہ ہی نہیں لڳا جو کوڑا کیڑھا ہے تے مٹھا کیڑھا ہے۔ تے جے ساݙے کولوں اللہ دی اس نعمت دا سوال دا جواب نہ ہویا تاں پولے لڳسن کہ نہ لڳسن؟ ٻولو تاں سہی۔ اللہ جو آہدا، لتسألن، ضرور بہ ضرور، اللہ ہووݨ دی قسم ہی نے، میں تہاݙے کولوں اپݨی ہر نعمت دے بارے سوال کرݨا۔ اللہ چا سوال کرے، توں میری اس نعمت دی سنڄاݨ کیوں نہیں کیتی؟ میں جو تینوں آکھیا ہئی، مرج البحرین یلتقیان، ݙو سمندر میں رب نے کٹھے چلا ݙتے، مگر بینہما برزخ۔ سب توں بڑی میری نعمت اے ہئی کہ کوڑے نوں مٹھے چ نہیں رلݨ ݙتا، مٹھے نوں کوڑے چ نہیں رلݨ ݙتا۔ جے ہر شے رل مل ویندی تاں توں پاݨی دا گھٹ کتھوں بھریں ہا؟ تیری پیاس بجھاوݨ واسطے میں پاݨی مٹھے نوں بݨایا۔ پھر مزے دی ڳل ہے، اتے بھی اسے طرح، ہک پاسے مٹھا ہے، ݙوجھے پاسے، زمین دے تلے بھی ایہا تقسیم ہے۔ تلے بھی ہک پاسے مٹھا ہے، ہک پاسے۔ کئی جائیں دے اتے بور کرو، پاݨی مٹھا نکل آندا ہے، کئیاں دے وچوں کوڑا نکل آندا ہے۔ نکلدا کہ نہیں؟ ہک ہک فٹ یا گٹھ دے فاصلے دے وچ ہک پاسے مٹھا ہے، ݙوجھے پاسے کوڑا ہے۔ مگر کوڑا مٹھے چ نہیں رلدا، مٹھا، ٻولو، ٻولو تاں سہی۔ اساں تساں سارے مٹھے ٻیٹھے ہیں، جے وچالے کوئی کوڑا ہی ٻیٹھا ہے ساݙے۔ الحمدللہ اساں مسلمان ہیں، سارے مسلمان مٹھے ہی ہوندے۔ ڳل نوں سمجھو، میں قرآن پاک دی اسے آیت نوں صرف سمجھاوݨا، تہاݙی میں جان چھوڑ دے۔ اسے ہک آیت نوں سمجھو۔ اللہ فرماندا، سب توں وݙا میرا انعام تہاݙے اتے اے ہے کہ میں مٹھا وکھرا رکھیا ہے تے کوڑا۔ ٻولو، میری ٻولی دی سمجھ آندی پئی نے؟ کرم والے تے تھوڑا جیہا سر ہلائی رکھو، میرا ذہن مطمئن رہے کہ تہانوں میری معروضات دی سمجھ آندی پئی۔ مٹھا ہک پاسے تے کڑوا ہک پاسے۔ دوئی بات، مٹھا پاݨی جداں ہی پیسو پیاس بجھ ویسی۔ کڑوا جداں ہی گھٹ بھریسو پیاس ہور، ٻولو، او پیاس بجھائیندا، بلکہ پیاس نوں ودھائیندا۔ تیسری بات، جداں وی چھل چڑھے یا موج سمندر دی چڑھدی ہے یا شور برپا ہوندا ہے، ہمیشہ او کوڑے پاݨی چوں شور برپا ہوندا ہے، مٹھے چوں نہیں ہوندا۔ اے کدی تجربہ کر۔ اے میں اپݨی طرفوں نہیں آکھ رہیا، اے ساریاں حکمتاں خود رب دے قرآن نے بیان فرمائیاں۔ کڑوے پاݨی دے اندر جوش ہوندا ہے، مٹھے پاݨی دے اندر تحمل ہوندا ہے۔ او سمجھیندے پئے ہو؟ کوڑ اچ کے ہوندا ہے؟ جوش ہوندا ہے۔ مٹھا جیڑھا ہوندا ہے، او بردبار ہوندا ہے، حلم ہوندا ہے، صبر ہوندا ہے، تحمل ہوندا ہے۔ او اپݨی سطح تے جاہ چھوڑیندا نہیں۔ چوتھی بات ہے، کدی کدی کوڑے دے اندر جوش اتنا آندا ہے، پاݨی دی موج انج ابھر کے آندی ہے کہ او ہک واری مٹھے پاݨی دے اتے انج غالب آ ویندا ہے کہ معلوم ہوندا ہے ہݨ ایندے تلے منڈھوں مٹھا رہیا ہی کوئی نہیں۔ مگر او وقتی طور دی چھل ہوندی ہے، دائمی جوش نہیں۔ پھر چھیویں ڳل اللہ نے اے وی سمجھا ݙتی ہے۔ کہ کوڑا بھاویں جتنی دیر وی اس اتے چھایا رہ جائے، شرط اے ہے کہ مٹھا اپݨی جاہ نہ چھوڑے، مٹھا اپݨی جاہ تے کھلوتا رہ جائے۔ ہک ݙینہ ایویں پاݨی کوڑا ڈینگا مریندا مریندا منہ دیاں کھا کے اپݨی جاہ اتے تے ونڄ کھلوسی، کدی مٹھے دا قطرہ بھی نہیں بگاڑ سڳدا۔ اللہ فرماندا ہے، اے چیز میں تہانوں سمجھاوݨی ہئی کہ مٹھے دی خاصیت کیا ہے، کڑواہٹ دا نقصان کیا ہے۔ جیڑھے بندے نے اس ڳل نوں سمجھ لیا، ایہو جیہا بندہ پھر کدی میری اس نعمت دی ناشکری کر سڳدا ہی نہیں۔ جس نوں اے سمجھ آ ڳئی، انجے سمجھو اس نوں ہدایت دی بھی سمجھ آ ڳئی ہے تے شرک تے کفر دی بھی سمجھ آ ڳئی۔ جیڑھا اس نوں نہیں سمجھیا، نہ اونوں اسلام دا پتہ لڳدا ہے، نہ اس نوں کفر دا پتہ لڳدا ہے۔ او سمجھیندے پئے ہو؟ اللہ فرماندا ہے، ہک پاسے کڑوا ہے، ہک پاسے مٹھا ہے۔ آؤ ہݨ اسے آیت دی تفسیر خود قرآن پاک پیا کرے۔ ہک تاں او تفسیر ہے نا جیڑھی میں کسے مفسر دی لکھی ہوئی پیش کراں کہ فلاں مفسر نے یوں لکھا ہے، فلاں اکابر نے یوں لکھا ہے۔ اے یوں یا سانوں نہیں آندی۔ ساݙے کولوں اڳوں سامݨے پئی تے کیڑھی کتاب ہے؟ اللہ دا۔ اس آیت دی خود قرآن تشریح کر۔ ضرب الله اللہ کریم فرماندا، آؤ میں تہاݙے سامݨے ہک مثال بیان فرماواں۔ مرج البحرين۔ دو سمندر میں اللہ نے چلائے۔ هذا عذب فرات وهذا ملح أجاج۔ اللہ فرماندا ہے، دو دریا ہن، هذا عذب، اے مٹھا ہی نے، فرات، پیاس بجھاوݨ والا ہی نے، وهذا، تے اے جیڑھا ہے، ملح أجاج، اے کڑوا بھی ہے تے پیاس نوں ودھاوݨ والا بھی ہے۔ مگر میں رب جیڑھی تہانوں ڳل سمجھاوݨی آئی، مٹھا کدی کوڑے نال نہیں ملدا تے کوڑے دا کدی مٹھے نال جوڑ۔ نہیں سمجھ آئی نا میرے؟ آ ڳئی ہے، مگر ہݨ منݨ لڳیاں تکلیف ہوندی۔ اللہ فرماندا ہے، اے مٹھا ہے، اے کڑوا ہے۔ کڑوا جیڑھا ہے، او مٹھے نال نہیں رل سڳدا، تے مٹھا جیڑھا ہے، کوڑے نال گزارا۔ اللہ دے بندے، اے رب دیاں ڳلاں ہن، کوئی میریاں تاں نہیں۔ میرا دل منیندا ہے، مسلمان بندے دا دل جھومݨ تے مجبور ہو جاندا ہے، جداں اوہدے دل دے اُتے رب دے قرآن دی سٹ لڳدی۔ اللہ فرماندا ہے، إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم۔ مومن مسلمان دی علامت نشانی اے ہے کہ جدوں اوہدے سامݨے ذكر الله، اللہ دا قرآن پڑھ پڑھ کے سݨایا جاندا ہے، وجلت قلوبهم، قلوب، دل انہاں دے کمبݨ لڳ ویندے۔ یارو، جتنا جلدی ہو سکے اساں رب دے قرآن دے حکم دے مطابق ایمان تے عمل پیدا کر لویے۔ اتوں بھاویں قرآن پڑھ پڑھ کے سݨاوݨ والا پڑھدا ویندا ہے، اذا تليت عليهم آياته، جیویں جیویں اوہدے سامݨے رب دا قرآن پڑھ پڑھ کے سݨایا جا رہیا ہے، فزادتهم إيمانا، سݨن والے دے ایمان نوں اللہ ہور ترقیاں نصیب کر دیندا ہے۔ انجے ودھدا ہے، انجے ودھدا ہے، انجے ودھدا ہے، انجے ودھدا ہے۔ خود اللہ دا قرآن فرماندا، فرعها في السماء، بیٹھا تاں اتھے جلسے دے اندر ہے، مگر اوہدے ایمان نوں میں رب اتنا ودھا دینا کہ اوہدیاں شاخاں میں رب دے عرش نال پیاں ملدیاں ہوندیاں۔ لہذا اللہ فرماندا ہے، مرج البحرين هذا عذب، او رتی داڑھی والا چاچا مردا پیا ای نے، اونوں جگا کے رکھیا ہے۔ پتہ نہیں زندگی دے اندر پھر ملاقات دا موقع ملے یا نہ ملے۔ اللہ فرماندا ہے، ہک مٹھا ہے، ݙوجھا کڑوا ہے۔ انجے چلو آؤ، تھوڑی جہی مٹھے تے کڑوے دی وضاحت کر ݙیواں۔ مٹھی شے او ہوندی ہے جتھے رب دی رحمت ہوئے۔ رب دی کے ہووے؟ ٻولو۔ کوڑی او ہوندی ہے جتھے رب دی لعنت ہووے، رب دی ناراضگی ہووے، رب دا غضب ہووے۔ اللہ دی لعنت جتھے ہووے، او نری کوڑی کوڑی ہوندی ہے، کڑوی ہوندی ہے، کھاری ہوندی ہے۔ اوہدے نال پیاس نہیں بجھدی، بلکہ ہور عطش تے پیاس ودھدی ہے۔ مٹھی اوہ شے ہوندی ہے جیندے اتے رب دی رحمت ہوئے۔ اللہ فرماندا ہے، میں ساریاں رحمتاں دا، ساریاں مٹھاساں دا، ساریاں شیرینیاں دا خزانہ بݨایا ہے دنیا تے، تے میرا محمد رسول اللہ بݨ کے آیا ہے۔ اللہ فرماندا، ماء اساں سوہݨے محمد رسول اللہ نوں رحمت للعالمین بݨایا ہے۔ معلوم ہویا اللہ فرماندا ہے، ساریاں شیرینیاں دا خزانہ میرا محمد رسول اللہ دا وجود بݨ کے آیا ہے۔ مٹھیاں دا مٹھا میرا محمد مٹھا رسول اللہ بݨ کے آیا ہے۔ ول اوہدے تے سونے تے سہاگا میں اللہ نے چاڑھیا ہے۔ إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين۔ رحمة من ربك۔ اللہ کریم فرماندا ہے، میرا محمد وی رحمت دا خزانہ بݨ کے آیا ہے، میرے محمد دے قلب اطہر تے میرا قرآن وی رحمت دا خزانہ بݨ کے آیا ہے۔ میرے محمد دے نال دا خطیب مٹھا کوئی نہیں ہے، تے میرے قرآن دے نال دا خطبہ توں مٹھا دنیا تے کوئی نہیں ہے۔ جداں میرا محمد وی مٹھا ہے تے قرآن وی مٹھا ہے۔ ہݨ جیکر تینوں ایمان دی پیاس لڳی ودی ہے، ہݨ تینوں جیکر پیاس مذہب دی لڳی ودی ہے، اللہ فرمائندا ہے، میرے رحمت والے سمندر وچوں گھٹ توں چا بھر، تیریاں ساریاں پیاساں بجھا کے نور ایمان میں اللہ نصیب کر ݙینا۔ کسے ہور چیز دا نعرہ نہ مارو۔ صرف نعرہ تکبیر دا جواب غیرت ایمان نال ݙتا۔ ماشاءاللہ۔ بس، ایندا جواب نہ ݙیوے۔ میں جیندا ٻیٹھا انشاءاللہ، تے جے توڑی اللہ دی مرضی ہے میں جیندے ہی رہاں۔ شکر کرو جو ایمانداراں دے اُتے مڈھوں کہیں دا پھوکا منتر تعویذ چلدا ہی نہیں۔ اے جݙاں ہی مرسی تاں اپݨی آئی نال ہی مرسی۔ اللہ دا قرآن پیا فرمائندا ہے، ھذا عذب، مٹھے دا خزانہ ہی نہیں تاں اے میں رب دا قرآن ہے۔ اوئے جتھے تیرے دل دے اندر پیاس آ ڳئی ہے، یارو میں ہر پاسوں مسئلہ پچھیا ہے، مگر مردیاں دے سݨݨ تے نہ سݨݨ والا مسئلہ نہیں پیا حل ہوندا۔ کتھوں میں ونڄ کے پیاس بجھاواں، کتھوں میں ونڄ کے گھٹ بھراں تے میریاں ساریاں مونجھاں تے پیاساں بجھ جاون۔ اللہ فرماندا، آ میں رب دے قرآن دے کولوں مٹھی رحمت دا گھٹ توں چا بھر، خود بخود تیریاں ساریاں پیاساں نوں میں اللہ نے بجھا ݙیوݨا۔ اللہ فرماندا ہے، تے کڑوا جیڑھا ہوندا ہے، اوہدے اندر وݙا جوش ہوندا ہے، وݙا غضب ہوندا ہے، وݙیاں موجاں چڑھیندن، وݙیاں چھلاں چڑھ کے آندیاں ہن۔ بڑے مولویاں دیاں چھٹ چھٹی ودی ہوندی ہے۔ کوئی آہدن جناب اوہدے نال تاں وݙے ڈھیر مولوی ہن، اتے اے کلا چھوہر اے تے ہے وی وݙا کمزور جیہا۔ اتے تے مولوی وکھایا تاں انہاں دے آڳے پیچھے دا وی پتہ نہیں چلدا۔ او مولوی تاں جیڑھے ہن صوفے تے وی نہیں ماندے، انہاں دے واسطے تاں منجا گھتݨا پوندا ہے۔ انہاں نوں چھٻیاں تے چنگیراں وچ روٹی نہیں ݙیوݨی پوندی، بلکہ بندریاں تے کھلیاں بھر کے ݙیوݨا پوندا ہے۔ اتے تے ڈھیر ہن تے اتے کلا ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دا قرآن پیا فرمائندا ہے، او میرا محمد رسول اللہ، توں میرے اسے سمندر دے نال نال ٹردا ونڄ۔ فإذا قرأناه فاتبع قرآنه۔ او میرا محمد رسول اللہ، توں وی مٹھا تے پاݨی وی مٹھا ہے، تے جیڑھے جیڑھے تیرے نال رلدے ڳئے، إنا أعطيناك الكوثر، جنہاں نے اس توں گھٹ بھر لیا، تینوں قیامت دے میرا محمد حوض کوثر دے پیالے پیویندا پیا۔ اس وجہ توں اللہ کریم نے فرمایا، او میرا سوہݨا محمد رسول اللہ، میرے اس قرآن دے پچھے پچھے چلدا ونڄ، کیونکہ تیری پیاس بجھاوݨ والا وی ایہو قرآن بݨ کے آیا ہے۔ ساری دنیا دیاں پیاساں بجھاوݨ والا ایہو قرآن بݨ کے آیا ہے۔ مگر اس قرآن کولوں گھٹ بھرنے والے مومن مسلمان سچے بندے دے اندر فرق اے ہوندا ہے کہ جیڑھا مٹھے دا گھٹ بھر لیندا۔ نہیں، سٹیج تے ٻہہ کے ہتھ نہ کر۔ نعرہ تکبیر۔ جزاک اللہ۔ تساں میرے دل توجہ کرو۔ میرا دل اے کردا پیا بھئی کم از کم اڄ پایا قرآن دی تفسیر ضرور سݨا۔ تھوڑی جئی غور کرو۔ ہاں، البتہ اے ضمانت ہے۔ اگر میں دانستہ طور تے رب دے قرآن تے کراں وادھا، اللہ میری زبان ہی اتھائیں بند کر دے۔ اگر میں ڳل کراں رب دی لا ریب سچی کتاب دی، ضد دا علاج میرے کول نہیں، تعصب دا علاج ہے۔ اڄ اس آیت نوں سمجھ لو، پھر دوبارہ میں جدݨ انشاءاللہ زندگی رہی تے میری تہاݙے نال ملاقات ہوئی، انشاءاللہ وت مرکزی اشاعت التوحید دے تعارف کراوݨ دی ضرورت کوئی نہ ہوسی۔ اے جیڑھی کھچڑی بݨی پئی ہے نا، اللہ فرماندا ہے، مٹھا الگ ہے، کوڑا۔ ٻولو تو سہی نا یار۔ لعنت تے رحمت دے جوڑ دا کیا تک بݨدا ہے؟ رحمت الگ ہے، خدا دی لعنت الگ ہے۔ اللہ فرماندا ہے، شکر کرو اے میں رب دی نعمت نے کہ تہانوں میں دین او ݙتا ہے جیڑھا سارے مذہباں نالوں نکھڑ کے آیا۔ جیڑھا رلے آلا، اے میں رب دی نعمت ہے تہاݙے اتے کہ تہانوں محمد بھی نکھڑے ہویا ݙتا ہے، مذہب بھی نکھڑے ہویا ݙتا ہے، کتاب بھی نکھڑی ہوئی ݙتی ہے، عمل تے شریعت بھی نکھڑے ہویا ݙتا ہے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ اے میں رب دی نعمت ہے کہ تینوں نکھڑے ہویا دین ݙتا ہے۔ اے نہیں ݙتا کہ جتھے کوئی لڳا پیا لڳا رہے، او وی تیرا ہے، اے وی تیرا ہے، نہیں۔ اللہ فرماندا، میرا صرف مٹھا ہے تے مٹھے دا خزانہ بݨ کے آیا ہے تے صرف میں رب دا قرآن بݨ ڳیا۔ اس واسطے اللہ فرماندا، شکر کر کہ تینوں میں نکھیڑ کے رکھیا، تینوں میں لعنت دے نیڑے نہیں لڳݨ۔ توں آپ بھنگے وڑ جاویں تاں تیری اپݨی بدنصیبی ہے، ورنہ جس وچ قرآن والی ہدایت آ ڳئی ہے، کوڑا جتنیاں چھلاں چاڑھ کے آ جائے، مگر قرآن پاک تے ایمان رکھݨ والا مومن کدی اپݨی جا چھوڑ سڳدا ہی نہیں۔ آخری ہک دے ہر چھل اپݨا رخ کر کے واپس مڑ ویسی۔ اللہ انجے تے نہیں آکھیا، جاء الحق وزهق الباطل۔ حق اپݨی جگہ نہیں چھوڑیندا، باطل ہمیشہ پوچھل پچھوں منڈیندا ہویا نس جاندا۔ تاں اللہ کریم نے فرمایا، اپݨے عمل دی پیاس بجھا تاں سنت محمد رسول اللہ نال۔ انج سمجھو، ہک روحانی صحت ہوندی ہے تے ہک جسمانی صحت ہوندی ہے۔ جسمانی صحت اے ہوندی ہے کہ بندے دا وجود ٹھیک ٹھاک ہووے، کوئی شوگر نہ ہووے، کوئی ہارٹ پرابلم نہ ہووے، کوئی اونوں ہیپاٹائٹس دی کوئی شکایت نہ ہووے، ہٹا کٹا بالکل صحت مند ہووے۔ اے تاں جسمانی صحت ہو ڳئی۔ روحانی صحت اے ہووے کہ اس دے روح دی اصلاح دا خزانہ رب دا قرآن ہووے۔ اے روحانی اصلاح۔ بندہ روحانی وی تندرست ہووے، جسمانی وی۔ اسے وجہ توں اللہ کریم نے سورہ مائدہ دے اندر اے ݙوہیں چیزاں ذکر فرما ݙتیاں۔ روح تے جسم دی غذا نوں ستھرا رکھݨ واسطے اللہ نے قرآن دے اندر قوانین بیان فرمائے۔ اللہ فرماندا ہے، جے روح نوں صاف تے ستھرا رکھݨا ہے یا تاں میرے قرآن دے اُتے ایمان چا پیدا کر، تے اپݨے جسمانی بیماریاں نوں جے دور کرݨا ہے یا تاں حرام دے نیڑے نہ ڳیا کر۔ کہیں دے نیڑے؟ ٻولو نا۔ اللہ کریم فرماندا ہے، ما أهل لغير الله به، اے وکھرا حرام ہو ڳیا، والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ اللہ فرماندا ہے، اے حلال ای، اے حرام ای۔ اپݨے روح نوں ستھرا رکھݨا ای تاں قرآن تے ایمان پیدا کر، اپݨے جسم نوں جے محفوظ کولوں بچݨا ہے، شوگر دی بیماری کولوں بچݨا ہے، دنیا دی ہر بیماری کولوں جے بچݨا ہے، اللہ فرماندا ہے، حرام نوں چھوڑ ݙے۔ جݙاں اے ݙو چیزاں تیرے وجود تے مکمل ہوئیاں، اتوں میں وی کے آکھاں، اکملت لکم دینکم، شاباش، تیرا مذہب مکمل ہو ڳیا ہے، شاباش، توں مومن مکمل ہو ڳیا ہے، شاباش، توں تندرست مکمل ہو ڳیا ہے۔ اللہ فرماندا ہے، اپݨے روح دی پیاس میرے قرآن نال توں بجھاوݨی شروع کر ݙے، تے اپݨے جسم دی پیاس میرے محمد دے عمل تے سنت نال توں چا شروع کر۔ مینوں رب ہووݨ دی قسم ہے، مردے دم تک میں تیری کھری اچ کنڈا وی کدی نہ لڳݨ ݙیساں۔ بیماریاں کیوں ہن؟ کیونکہ جیڑھی پرہیز اللہ ݙسی، او اساں ہݨ نہیں پئے ٻولیندے۔ اللہ دا قرآن لا ریب ہے۔ تیری میری سوچ غلط ہو سڳدی ہے، قرآن اچ مغالطہ نہیں آ سڳدا۔ اللہ کریم نے تائیں فرمایا، ھذا عذب فرات۔ اے مٹھا ہی نے، جداں وی تہاݙے روح نوں پیاس لڳی تاں اے ٻوکے بھر بھر کے تہانوں رڄا چھوڑنا۔ کدے رابطہ کرے آئے؟ ٻولو یار، ٻولو۔ ادے اللہ کریم نے پاݨی دی مثال ݙے کے ادو آؤ، ہک ہور پاݨی دی وی مثال ݙے کے اللہ مسئلہ پیا سمجھیندا ہے۔ اللہ فرماندا ہے، توجہ کریا، میرے قرآن پاک نے ایدی پیاس انج دی بجھائی ہے۔ میرا قرآن کیا فرما رہا ہے؟ ھو الحی لا الہ الا ھو فادعوہ مخلصین۔ او لوگو، سݙو اسے نوں مریا ہے جیڑھا ہمیشہ جیوݨ والا کون ہے؟ ٻولو، سارے ٻولو۔ جنہاں دی پیاس بجھدی پئی ہو تاں ٻولو نا۔ جنہاں دا ہاں ٹھردا پیا، دل ٹھار کے اقرار کرو۔ اللہ فرماندا ہے، فادعوہ، جتھے وی ہوویں، جنگل اچ ہوویں، بس اچ ہوویں، سفر اچ ہوویں، حضر اچ ہوویں، پٹھے ودا وڈھیندا ہوویں، کاروبار ودا کریندا ہوویں، تقریر ٻیٹھا کریندا ہوویں، تیرے دل دی لو کیڑھے پاسے ہونی چاہیدی ہے؟ اللہ فرماندا ہے، اسے ول متوجہ کر، جیڑھا ھو الحی، جیڑھا ہمیشہ زندہ رہݨ والا ہے، جیندے اتے موت نہیں آ سڳدی، جیندے اتے اونگھ نہیں آ سڳدی، جیندے اتے نیند نہیں آ سڳدی۔ اللہ فرمائندا، جیڑھا ہر ویلے زندہ رہݨ والا ہے، اسے نوں سݙ، توں مریندا ونڄ تے تیری ہر ضرورت نوں پورا کرݨ والا کون ہے؟ ٻولو۔ اللہ آہدا، جیڑھا منیندا ویسی، انجے سمجھو اوہدیاں ضرورتاں پوریاں ہوندیاں۔ اوہدا دل رڄدا ویسی، اوہدی پیاس، ٻولو تاں سہی یار، بجھدی ویسی۔ اور جیڑھا کڑوا ہے، جیڑھا کوڑا ہے، او کے پیا کریندا ہے؟ اونوں کسے آکھیا ہے جو او تیری سݨدا نہیں، تے انہاں دی او مڑیندا نہیں۔ اے مٹھا مذہب ہے یا کوڑا ہے؟ کیونکہ مخالف کیڑھی کتاب دے؟ قرآن دے۔ جیڑھا ہی خلاف ہوسی، او کوڑا ہی ہوسی۔ کیونکہ مٹھے دا خزانہ کیڑھی شے ہے؟ بولو یار، اس نوں مٹھا آکھݨا، رب خود اپݨی کتاب مٹھی اچ خود مٹھی مثال بیان کر کے ݙسدا۔ اسے واسطے اللہ فرماندا، ضربنا للناس فی ھذا القرآن من کل مثل۔ میں اس قرآن اچ پھیر پھیر کے ہر قسم دی او مثال بیان کیتی ہے، جیندے سݨݨ نال بندے نوں ہدایت مل جاوے۔ لعلہم یتذکرون، تاکہ تساں میرے قرآن دیاں مثالاں سݨ کے ہدایت دی نصیحت حاصل کرو۔ وت ہک جگہ تے اللہ فرمایا، فلا تضربوا للہ الامثال، مثالاں صرف میریاں سݨیاں سمجھیاں کرو، بے ایماناں دیاں مثالاں در توجہ نہ کیتی کرو۔ او متاں تہانوں آکھن، میاں، کوٹھے تے چڑھنا پوے تے کئی شے لاوݨی پوندی ہے۔ اس واسطے اللہ نوں ملݨا ہووے تاں انہاں تلویاں نوں مل۔ اے ہݨ رب تے مثالاں پئیاں بیان ہوندیاں۔ اللہ فرماندا اے بے حیائی نے، لا تضربوا للہ الامثال، ایہو جہا بکواسات تے من گھڑت مثالاں میتھے نہ فٹ کیتیاں کرو۔ اے جاہل تے کافر مشرک بندے دا کم ہوندا ہے۔ تہاݙی ہدایت واسطے او مثالاں صحیح ہن جیڑھی میں رب دے مٹھے قرآن نے بیان فرما ݙتی۔ میریاں مثالاں نوں سݨدے نے تے اپݨے بھݨویاں دیاں مثالاں نوں چھڑیندے نے۔ لا تضربوا للہ الامثال۔ میں رب دی ذات واسطے کوئی مثال نہ کھڑی کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام تے کافراں آکھیا جو معاذ اللہ اے مسحور ہے، اے دا دماغ ٹکاݨے تے جادو چل ڳیا۔ اڳوں پتہ ہے اللہ نے کیا جواب ݙتا؟ اللہ نے فرمایا، انظر، ویکھو میرا سوہݨا پیغمبر، کیف ضربوا لک الامثال، اے کیویں دیاں گھٹیا تے گندیاں مثالاں میرے مٹھے تے سوہݨے محمد تے فٹ کریندے۔ او سمجھیندے پئے ہو؟ معلوم ہوندا ہے جیویں رب دی ذات نال گھٹیاں مثالاں بݨا کے فٹ کرنا رب دی توہین کرنے والا کافر ہوندا ہے، انجے میرے محمد دے وجود تے بھی گھٹیاں مثالاں گھڑنے والا، انجے سمجھو پیغمبر دی بھی توہین ہے تے پیغمبر دے گھلݨ والے دی بھی توہین ہے۔ جیویں رب دی ذات تے مثالاں گھڑݨ والا کافر ہے، انجے میرے محمد دے وجود تے گھٹیاں مثالاں گھڑݨ والا بھی۔ بولو۔ میرے سوہݨے محبوب دی توہین کرنا، انجے سمجھو سدھی توہین کہیں دی پیا کریندا ہے؟ اللہ دی کریندا۔ تو خیر بہرحال اللہ کریم نے مثال بیان فرمائی۔ مٹھا تاں ہی نے میں رب دا قرآن۔ اے جیڑھا تہاݙی پیاس بجھائیندا پیا، جتھے کئی ضرورت ہووے، رابطہ کہیں دے نال کریا؟ بولو۔ ادے کھلوتا ہی صرف کلیم اللہ، مجید خان، مولوی عبدالودود صاحب، پنج ست بندے کھلوتے نے، آہدن میاں ڳل مٹھے قرآن دی ٹھیک ہے۔ دوئے پاسے کھلوتا ہے پورا ڈی جی خان۔ ایک تجربہ کریا۔ بعض ایسے لوگ ہوندن، اپݨی جماعت دے نام ایسے رکھدے ہن، ناں انہاں دا مختلف ہوندا ہے تے تلوں انہاں دا ایمان تے عمل، بولو، مختلف۔ مثلاً کوئی بندہ آہدے بھئی جماعت المسلمین ہے، اے جماعت، ٻولیندے نہیں ہے، کم اوہدے وچ ہک ہی مسلمان نال نہیں۔ او آہدا جی میں اہل حدیث ہاں، مگر کدی بھی او حدیث رسول اللہ تے عمل کرنے واسطے تیار نہیں۔ آکھسی میں غیر مقلد ہاں، کسے امام دی تقلید، سب توں وݙا مقلد او آپ۔ اماماں دی تقلید نہیں کریندا، امام بخاری دی تقلید توں بغیر اوندا مذہب مڈھوں چلدا ہی نہیں۔ ہک واحد جماعت ہے مرکزی، اشاعت التوحید والسنہ، جیڑھا دعویٰ کردی ہے تاں پھر اس دعوے دی دلیل ہتھ چ رب دا قرآن کھڑا کر ݙیندی ہے۔ توحید وی ملسی تاں رب دے قرآن وچوں، سنت وی ملسی تاں رب دے قرآن وچوں۔ خیر بہرحال، اللہ کریم نے تاں فرمایا، اے مٹھا ای نے میرے محمد دے پاک دل تے آوݨ والا قرآن۔ ادوں کڑوے کھلوتے ای نے، او آہدن نہیں جناب، قرآن جیڑھا ساݙی سمجھ اچ نہیں آندا، اے علماء دے سمجھݨ دا ہے۔ ساݙا عقیدہ تاں فلانی کتاب دے اندر لکھیا جا چکا ہے، سانوں مزید کتاباں دے پڑھݨ دی ضرورت نہیں۔ اللہ دی لعنت ہووے جھوٹے بندے تے۔ اللہ دی قسم ہے، ایہو جہے بندے وی ملین جیڑھے آہدن اس دور دے اندر اس قرآن دی ہݨ ضرورت ہی کوئی نہیں۔ ایݙیاں ایݙیاں داڑھیاں رکھیاں ہوئیاں، متھے دے اُتے لوٹے جیݙا محراب وی بݨیا ہویا ہے، 500-500 دے داݨے دیاں تسبیحاں وی ڳل دے اندر گھتی ودین، مگر لوکاں نوں تعلیم تے تبلیغ کر رہے ہن کہ تہانوں قرآن دے نیڑے لڳݨ دی ضرورت نہیں ہے۔ اللہ دی ذات دا واسطہ ای نے او مسلمانو، ایہو قرآن ہی آ کے ݙسیندا ہے کہ مٹھی کیڑھی شے ہوندی ہے تے کوڑی کیڑھی شے ہوندی ہے۔ اللہ فرماندا ہے، جنہاں بندیاں دے دل دے اندر میرے قرآن دی عزت تے قدر پیدا ہو ڳئی، ایہو جہے بندیاں دے دل دی پیاس وی میں اللہ بجھا دینا، تے خود بخود انہاں دے جسم دی پیاس وی عمل محمد رسول اللہ نال بجھا دینا۔ تے جیڑھے اس دے مخالف ہوندے ہن، دنیا دیاں کتاباں والے پاسے ویندے ہن، ایہو جہے بندے دی مثال وی اللہ دا قرآن کے پیا دیندا ہے، والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ جیڑھا لوکاں نے میں جیندے خدا نوں چھوڑ کے، میں رب دے مٹھے قرآن نوں کنڈ کر کے، مویاں دیاں قبراں تے ڈٹھے پئے ہن۔ کدی انہاں دیاں قبراں تے اچھاڑ چڑھیندن، کدی ݙیوے ٻلیندن، کدی جا کے ریوڑیاں تلونگڑیاں تپاسے ونڄ کے سٹیندن، یا کدی جا کے مسراں دی دال یا کھجیاں دے پھڑے ونڄ کے سٹیندن، یا کدی جا کے اچھاڑ چڑھیندن۔ اللہ فرماندا ہے، ویکھو نا جیویں میں اللہ نے دسیا ہے، اے ݙیوا ایݙے ٻالݨ ڳیا ہے تاکہ میرے دل دیاں مراداں پوریاں تھی ونڄن، مگر وت تینوں کسے آکھیا انجے نہیں پوریاں ہونیاں، جے توڑی فلانے دے دربار تے ٻکرا نہ ݙے آویں۔ اُتے ٻکرا ݙے کے آندا ہے، تریا ناراض ہویا پیا ہوندا ہے، اڄ جمعرات جو آئی، سانوں دُدھ دا گلاس کیوں نہیں ݙتا؟ اُتے دُدھ دا گلاس ݙیوݨ ویندا پیا ہے، اڳوں یارویں آ ویندی ہے۔ یعنی ویکھو، اے بیچارہ جدے ہی ویندا ہے، چھتے کتے طرح بھندا ہی ودا ہے، ایدی پیاس بجھدی نہیں پئی۔ جدے ہی ویندا ہے، ادائیں اونوں دھکے تے ٹھڈے ملدے پئے۔ مگر جس نوں مٹھے سمندر دا گھٹ مل ڳیا ہے، او بھاویں ککھ دی کلی وی نہ رہ جائے، تاں وی اوہدے دل وچ وسݨ والا کون؟ لہذا جیڑھا مشرک ہے، اودا شرک کڑوا ای نے، رب دی لعنت ای نے، تے جینوں ایمان مل ڳیا ہے، اس دے اُتے رب دی رحمت ہے۔ اللہ خود کیا پیا فرمائندا ہے، إذا جاءك الذين يؤمنون بآياتنا، اے میرا سوہݨا پیغمبر، جداں اے بندے آون تیری محفل دے اندر، اے کیڑھے بندے آندے پئے؟ الذين يؤمنون بآياتنا، بھاویں انہاں دے تن تے سوہݨا کپڑا کوئی نہیں ہے، انہاں دے پیریں زری زر کھسا کوئی نہیں ہے، انہاں دے سر دے اُتے مایا لڳا ہویا، پڳڑ ٻدھا ہویا کوئی نہیں ہے، انہاں دیاں چادراں تے تہمتاں نوں کئی ٹانکے لڳے ودے ہن، مگر اے آندے پئے ہن تیں سوہݨے محمد دی خدمت دے اندر، کیونکہ انہاں نوں پتہ ہے کہ رحمت دا براج کھلا پیا ہے تے محمد رسول اللہ ہے۔ اے تیرے کولوں سیراب ہووݨ آندے پئے ہن، بھاویں پیراں دیاں تلیاں چھلی ڳئیاں، چھالے پئے ڳئے، مگر پیاس بجھاوݨ آندے پئے ہن، تاں جاءك، تیں محمد دے قدماں چ ٻہݨ واسطے آندے پئے ہن، تیں محمد رسول اللہ دی رحمت نبوت کولوں سیراب ہووݨ آندے پئے ہن۔ تے توں انہاں نوں کیڑھی شے نال سیراب کریندا ہے؟ يؤمنون بآياتنا، میرے قرآن نوں پڑھ پڑھ کے سݨیندا وینا ہے، انہاں دے دل دے اندر بہاراں چلݨیاں شروع ہو ویندیاں ہن۔ لہذا میرا پیغمبر، جیڑھے انج دے اندروں ٻاہروں کھرے تے ستھرے تے مٹھے باہر آلے ہوون، اے جدوں تیری محفل دے اندر آون تاں میرا پیغمبر، فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة۔ اے جدوں تیرے کولوں آون، اس وقت اٹھی کے پہلے انہاں نوں واری واری نال ہاں نال لگا کے انہاں نوں آکھیو، یارو، چلدے زمین تے ودے ہو، اللہ کریم عرش برین توں تہانوں سلام دے تحفے پیا دیندا۔ اللہ کریم نے نال فرمایا، سلام عليكم، ہک تاں اتھائیں انہاں نوں سلام دے دے، ݙوجھا کیا ہے؟ كتب ربكم على نفسه الرحمة۔ اے جتھے وی ہوون، جیڑھے حال دے اندر وی کیوں نہ ہوون، میں اللہ کریم ایہو جئے مومن تے ہر ویلے رحمت دی بارش وسائی رکھدا۔ توجہ کرو، اتھے لفظ قرآن نے کیا فرمایا ہے؟ كتب ربكم، ہک واری پڑھو چا، كتب ربكم، كتب ربكم، كتب ربكم۔ اے او اللہ دی لکھت ہے، جنہاں لوکاں دے دلاں دی لکھت دا ذکر قرآن کیا پیا فرمائندا ہے؟ أولئك كتب في قلوبهم الإيمان۔ اللہ فرماندا ہے، انہاں دے دلاں تے میں اللہ نے كتب، اس مٹھے قرآن دی سیاہی نال ایمان لکھ چھوڑیا ہے۔ تے جنہاں دے دلاں دے اُتے میں اللہ ایمان لکھ دیواں، كتب ربكم على نفسه الرحمة، تلے بلال دے دل تے ایمان پیا لکھیندا ہوندا ہے، كتب ربكم، تے اُتے میں رب دی ذات تے انہاں دے اُتے رحمت وساوݨا لکھیندا پیا ہوندا۔ اللہ فرماندا ہے، مومن تے رب دی رحمت ہے۔ مومن تے رب دی کیا ہے؟ کیونکہ قرآن بھی کیا ہے؟ بولو، سارے بولو۔ تے سوہݨا محمد معصوم بھی کیا ہے؟ بولو۔ پھر مذہب اسلام بھی کیا ہے؟ رحمت ہے۔ جیڑھا اس رحمت تے ایمان رکھ لیندا ہے، اس مومن تے بھی رب دی کیا ہے؟ تے جیڑھا اس مٹھاس کولوں محروم ہو ڳیا ہے، اچا آکھ۔ انجے سمجھو، او ہݨ خدا دی رحمت توں محروم۔ رب دی رحمت دا اے آکھیا ہئی کہ ہر ݙینہہ سݨݨ والا کوݨ ہے؟ ٻولو، ہمیشہ زندہ رہݨ والا کوݨ ہے؟ ہک اللہ دی ذات ہے۔ تے جیڑھا اے چھل ماری کھلا ہے، اے آہدا ویکھو جناب، تہاݙے کول تاں مسئلہ صرف احمد سعید چتروڑ گڑھی تہانوں سݨائے۔ اے جیڑھے عقیدہ چتروڑیاں دا، لکھ لعنت ہے یار چتروڑیاں دا۔ چتروڑی کوئی گھروں دین کڈھ کے لے آئے؟ اصل اچ مشرک نوں اڳوں چونکہ دا لڳا کوئی نہیں، کیونکہ بلوچ ہئی نتر گربھ دا، قرآن سݨیندا۔ دا چلیا کوئی نہیں۔ اس واسطے آکھسی اے چتروڑی ہن، اے وہابی ہن، اے مماتی ہن، اے پتھری ہن، اے گستاخ ہن، اے مماتی ہن۔ لکھ لعنت ای، مماتی سݙاوݨا مینوں فخر ہے، کیونکہ خود محمد وی اپݨے آپ نوں کہہ پیا آہدا ہے، إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله۔ میں او مماتی ہاں جیڑھے مماتی نوں سݙاوݨا محمد وی فخر پیا کریندا ہے۔ سوہݨا محمد وی آہدا پیا ہے، میرے اتے کے آوݨی ہے؟ ٻولو، میرے اتے موت دا آوݨا، اے وی کیا ہے؟ للہ۔ اے کہیں دے واسطے ہے؟ ٻولو۔ خیر بہرحال، آؤ ہݨ تھوڑی جئی سورہ زمر دیاں کجھ آیتاں تہانوں سمجھا ݙیاں۔ اللہ فرماندا ہے، مومن دا دل ٹھردا ہے، کیونکہ اوہدا دل رب دی رحمت نال رڄدا ہے۔ تے مشرک دا دل کدی رڄ سڳدا؟ کدی کسے کول ڳیا، تجربہ کر لو۔ جیڑھا بندہ تویز لوݨ والا ہوندا ہے، ہک کولوں نہیں لیندا۔ ہک کولوں لیندا نہیں۔ ادوں لیس نس چلے، ݙوئے دے ٹر پوس۔ ادوں نہیں چلیا۔ ٻولو تو سہی۔ پیاس بجھی اس؟ ہیں؟ مگر ہک تھوڑی جئی انجے خوشبو ہی مسلمان نوں اس دی آ ڳئی ہے، اور دنیا چھوڑ ݙیندا ہے، مگر اس راحت تے خوشبو نوں نہیں چھوڑیندا۔ او ہر پاسے ویسی۔ اگر ناراض نہ ہو۔ اللہ دا قرآن پیا مثال بیان کریندا ہے۔ اللہ فرماندا، کمثل الکلب، کمثل۔ اللہ کتے دی مثال کیوں ݙتی؟ اللہ فرماندا، یلہث، اللہ فرماندا، کتے دی فطرت اچ ہوندا ہے، اوہدی کنڈ تے وزن ہووے تے بھاویں نہ ہووے، یلہث، او ہانپدا رہ ویندا ہے۔ جبھ، زبان، ٻولو، اوہدی کنڈ تے وزن ہووے تے بھاویں نہ ہووے۔ ٻولو تو سہی یار، اوہدی پیاس مڈھوں بجھدی۔ اللہ فرماندا ہے میرے قرآن چوں، اللہ دی قسم ہے، میں تاں او پوریاں حکمتاں رب دے قرآن دیاں بیان ہی نہیں کر سکدا، نہ میری اتنی علمی استطاعت ہے۔ جتنی ہے، اگر میں من و عن انجے چا بیان کراں نا، اللہ دی قسم ہے، تساں لوگ بھی مخالف بݨ ویسو۔ قرآن پاک نے جیڑھا انداز رکھیا ہے نا، ابا جی رحمت اللہ علیہ نوں حالانکہ تساں سݨدے رہ ڳئے، والد صاحب ہوری بیٹھ کے آہدے ہن، جیڑھا انداز رب دے قرآن نے اپنایا ہے نا، میں اگر ہک دن چا بیان کراں، لوگاں مینوں دنیا تے نہیں رہݨ ݙیݨا۔ اے جگرا میرے محمد الرسول اللہ دا ہے، جس نے اس دی تبیین دا حق ادا کر ݙتا۔ مطلب اے ہے کہ اڄاں تاں انہاں وی او انداز نہیں اپنایا تے اڄے وی لوگاں دی ٹی ٹی ودی ہوندی ہے۔ اللہ دا قرآن نے اللہ دی قسم ہے، بندہ اس وچ منہ چا پاوے نا، مردا مر سڳدا ہے، کدی شرک دا اس بندے دے دل وچ تصور ہی نہیں پیدا ہوندا۔ خیر، بہرحال اللہ کریم فرماندا، یلہث أو تترکہ یلہث۔ اس دی کنڈ دے اُتے وزن ہووے تے بھاویں نہ ہووے، کتا زبان کڈھی ودا ہوندا ہے۔ اللہ فرماندا ہے، اڳوں اے مثال دے کے اللہ فرماندا، ذلک مثل القوم الذین کذبوا بآیاتنا۔ اے مثال انہاں لوکاں دی ہے جڑے میں رب دے قرآن نوں منیندے نہیں۔ میرے قرآن نوں نہیں منیندے، انج کر کے میرے قرآن چوں نکل ویندے، جیویں سپ اپݨی کھلڑی وچوں نکل ویندا۔ سپ اپݨی، او جڑی او لہیندا اتوں، تساں اونوں اپݨی ٻولی چ کیا سݙیندے؟ کنج، کوندر، کھل۔ تساں کیا آہدے ہو یار؟ چلو کھل، اے سمجھ آندی پئی۔ سپ جیڑھا ہوندا ہے، ہر جمعرات نوں کھل لہیندا ہے۔ اے وی پتہ ہی ہے؟ اے کوئی پتہ نہیں۔ سپ جیڑھا وی ہوندا ہے، او جداں وی کھل لہیندا ہے تاں جمعرات نوں راتی لہیندا ہے۔ پتہ نہیں کدائیں جمعرات والا دُدھ اڳاڑنے والا مولوی کدائیں سپ نال تاں نہیں ملیا ہویا۔ جیویں او زہریلا ہوندا ہے، ایاں جمعرات دا دُدھ اڳاڑݨ والا وی، بولو، زہریلا ہوندا ہے، کڑوا ہوندا ہے۔ جداں او کھل لہیندا ہے، اللہ دی قسم، اللہ دا قرآن اسے دی مثال پیا دیندا ہے۔ اللہ فرماندا، فانسلخ منہا، مشرک قرآن چوں انج نکل ویندا ہے جویں سپ اپݨی کھل چوں نکل ویندا ہے۔ کتھوں نکل ویندا؟ جیڑھا سپ کھل چوں نکل ونڄے، او ݙسو سیاݨیاں سمجھدارو، ولا ہٹ کے قیامت توڑی سپ اس کھل اچ ول سڳدا نہیں۔ بولو، بولو نا۔ جیڑھا ہک واری کھل چوں نکل ڳیا ہے، ول او مردے دم تک سپ اس کھل اچ ول۔ تے تساں اڄ وی آہدے ہو کہ ولݨ دا کوئی چانس ہے یا کوئی نہ؟ ہݨ ادھے تے ݙوئے ہک ݙوئے دے منہ تے ویندے۔ بھئی، اے کیا ڳل کیتی ہے؟ جیڑھا قرآن چوں نکل ڳیا ہے، ولا ہٹ کے آ سڳدا؟ او جس نوں ایہدی خوشبو ملی نہیں، جداں اس نوں مل جاوے تاں اونوں دنیا دی پرواہ ملدی نہیں۔ تے جیڑھا اس چ آ ڳیا ہے، ول مردے دم تک اس خوشبو نوں چھوڑ سڳدا نہیں۔ تے جیڑھا اے خوشبو لے کے ول نکل ویندا ہے، اللہ فرماندا ہے، ول او انجے ہٹ کے میرے قرآن والے پاسے نہیں آ سڳدا، جیویں کھل نوں چھوڑݨ والا سپ ہٹ کے کھل اچ آ سڳدا نہیں ہے۔ جے میں وادھا پیا کریندا ہوواں تاں اللہ شکل ہی میری تھائیں پھٹا ݙیوے۔ اللہ دی قسم، غالباً سورہ انعام دے اندر اللہ نے مثال بیان فرمائی ہے۔ اللہ فرماندا ہے، فانسلخ منہا، اے میرے قرآن چوں نکلیا تے کدے ڳیا ہے؟ فأتبعہ الشیطان۔ او کیندے پچھے چل ڳیا؟ سارے بولو نا۔ جیڑھا قرآن چوں نکلیا ہے، او کیندے پچھے نکلیا ہے؟ بولو، سارے بولو۔ کیندے پچھے نکلیا ہے؟ او شیطان دا بھاویں ناں بریلوی ہووے، او شیطان دا ناں بھاویں دیوبندی ہووے، او شیطان دا ناں بھاویں حیاتی ہووے، او شیطان دا ناں بھاویں تعویذ فروش ہووے، او شیطان دا ناں بھاویں یارہویں تے بارہویں ݙیوݨ والا ہووے، او شیطان دا ناں بھاویں مشرک ہووے یا یہودی عیسائی ہووے۔ أتبعه الشيطان۔ ایمان دا، او ونڄ بݨیا کہیں دا؟ شیطان دا۔ ہݨ شیطان دے نال رل ڳیا ہے۔ ہݨ جݙے جݙے وی دھکے ٹھڈے کھاندا رہ ڳئے، اونوں پیاس نہیں اوہدی ٻجھݨی۔ جݙاں وی اس نوں سکون ملنا ہے تاں گھٹ کتھوں بھرݨا پوݨا؟ بولو، گھٹ کتھوں بھرݨا پوݨا ہے؟ اس وجہ توں اللہ کریم نے فرمایا، جیڑھے جیندے نوں چھوڑ کے تے قبراں تے ڳئے کھلوتے ہن، انہاں دی مثال ہݨ رب دا قرآن پیا بیان کریں۔ جی؟ ویلا پیا ݙینا۔ تے چلو کوئی توں تاں حیا کرے۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ۔ مطلب اے ہے بھئی قرآن دا کوئی نہ کوئی اثر نکلدا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ۔ قرآن چوں نکلیا تاں کدے ڳیا؟ بولو۔ اللہ فرماندا، شکر کرو کہ قیامت تک تہاݙے واسطے میں مٹھے پاݨی والا سمندر آپ محفوظ رکھے۔ اے مولویاں دے ہتھے نے میں لڳݨ ݙتا، نہیں تاں اینوں تاں رلا پھلا چھوڑے نا۔ نحن نزلنا الذکر وإنا لہ لحافظون۔ اینوں میں گھلیا ہی آپ اے تے ایندا محافظ وی میں آپ۔ تاں اللہ کریم نے فرمایا، تھکے تے نہیں ٻیٹھے؟ ادھا گھنٹہ ہور لاوݨا۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر۔ اللہ کریم نے فرمایا، میرا سوہݨا محمد رسول اللہ، جیڑھے شیطان والے پاسے ڳئے کھلوتن، جنہاں نوں پٹی شیطان نے پڑھائی ہے کہ تہاݙی او سݨدا۔ اے جݙاں ڳیا کھلوتا ہے قبر تے، ایدی مثال انج اے، او میرا سوہݨا محمد پاک، والذین یدعون من دونہ لا یستجیبون لہم۔ ایدی مثال انج ڳئی میرا پیغمبر، ہک تسا بندہ کھوہ دے اتے ونڄ کھلوندا ہے تے مٹھے پاݨی نوں سݙ پیا مریندا۔ کہیں نوں سݙ مریندا پیا؟ آپ کوڑے تے سݙ۔ آپ کے ہے؟ تے سݙیندا کہیں نوں کھلا ہے؟ مٹھے۔ اللہ فرمائندا ہے، شکر کرو کہ میں مٹھے تے کوڑیاں نوں وکھرا وکھرا کر چھوڑیا، انہاں نوں رلݨ نہیں ݙتا۔ اے اتوں کھلو کے سݙ مریندا ہے، او پاݨی آ، آ میرے منہ نال لڳ ونڄ، میں سید ہاں، میں آل رسول دی نسبت رکھݨ والا ہاں، میں گھمکول شاہ دا مرید ہاں، میں فلاݨے دا حضرت دا، میں وݙا خاص بیعت کیتی ہوئی، میں اوہدا دوہترا تے میں فلاݨے حضرت دا جوائی ہاں، میں فلاݨے دا اے لڳدا تے فلاݨے دا اے لڳدا، جلدی کرو پاݨی آ، میرے منہ نال آ کے لڳ ونڄ۔ حالانکہ اونوں چاہیدا تاں اے آئی کہ او لوٹے آلی مال تلے کھوہ وچ لڑکاوے آ، ول چکر پھیرے آ، تاکہ لوٹے آلی مال پاݨی نال بھری کے تے اتوں آوے آ۔ مگر او اس نے اے کم تاں نہیں کیتا، بلکہ اتھوں ہی اتوں کھلو کے تے کھوہ والے پاݨی نوں کھلا سݙ مریندا ہے۔ دسو، پاݨی اوہدے منہ نال لڳسی یا نہیں؟ بولو۔ اچھا، وت او آہدا، چلو یار، جے اے میری کھوہ نہیں پیا منیندا، اینوں پنجاں دریاواں دا واسطہ دینے ہیں۔ کتنے دریا ہن؟ پنج۔ او تے ہن نا وݙے، اے کھوہ تاں ہویا چھوٹڑا جیہا۔ سفارش ہمیشہ چھوٹے تے کہیں دی پویندی ہے، وݙے تے۔ اے جیڑھے آہدن، اللہ کر ساݙا، تینوں پنجاں دا واسطہ ہی۔ تاں مڑ یعنی پنجاں نالوں گھٹ کہیں نوں سمجھیندن۔ ہمیشہ سفارش اسے دی کرائی دی ہے نا، جیڑھا افسر اوہدے اڳوں سر نہ چا سڳے۔ انجے نا، تے جیڑھا اڳوں سفارشی دے وی پولا چائی ٻیٹھا ہوئے تو او سفارش دا کوئی فائدہ ہے؟ اسے دی کرائی دی ہے نا، بھئی جیندا افسر اڳوں کے کرے، حیا کرے، سر نہ چا۔ اے جو اگر تینوں پنجاں دا ہے، 12 دا ہے، 14 دا ہے، 17 دا ہے، تے کے سمجھیندا اللہ ہیݨا، اس توں ݙاڈھے پنج ہن۔ اے خدا دی توہین ہے کہ نہیں ہے؟ ٻولو تو سہی ہے۔ جیڑھا رب دی توہین کرے، او اڄاں ای عاشق رسول ہے۔ جیڑھا رب دا قرآن دا حیا کر کے، قرآن پڑھ کے محمد تے رب دی تعریف کرے، اونوں لوگ آہدے نے، اس توں وݙا تاں گستاخ رسول ہی کوئی۔ آہدا اللہ، میں اینوں سݙی رکھیا، توں تاں ساݙی سݨدا جو نہ ہوئے۔ او سوچیا، اے چھوٹا ہے کھوہ، دریا وݙے ہوندن۔ آہدا ہے، او کھوہ آ، تینوں پنجاں دا واسطہ ہے۔ انہاں دریاواں دے ناواں دا پتہ ہی نہیں۔ ٻڈ ویساں ہے، ناواں دا کوئی پتہ نہیں۔ پنجاں دا ناں ڳݨ کے آہدا ہے، او تینوں فلانے دا، فلانے دا، فلانے دا واسطہ۔ پاݨی وت وی اوہدے منہ نال۔ اس اخیر آکھے، چلو پنجاں دا نہیں، 14 دا کریے۔ 14 وی نہ منیس۔ بڑا گستاخ اولیاء آئی بھائی، او پاݨی وی پیراں دی وی نہیں پیا منیندا، اس وقت 17 دی۔ پاݨی وت اپݨے حال، زبان حال نال اونوں آکھے، لے۔ پاݨی اوہدے منہ نال کوئی نہ لڳا۔ اللہ فرماندا ہے، اتھے ہݨ توجہ کرے۔ اللہ فرماندا ہے، ما دعاء الکافرین۔ پاݨی دے اڳے دعا کرݨ والا کون آئی؟ ٻولو تو سہی یار۔ ما دعاء ال، اچا ٻولو تو قرآن دا لفظ۔ دعاء الکافرین۔ سݙیندا پاݨی نوں کھلا ہے تے سݙیندا وی پیاس دی وجہ توں کھلا ہے۔ وت وی اللہ آہدا اے کافر ہی نے۔ اے کون ہے؟ سمجھݨ والی ڳل اے ہے، اللہ فرماندا ہے، جیویں پاݨی اس دی نہیں سݨدا، وت وی ضد لا کے سݙیندا اسے نوں کھلا ہے، انجے مویا وی اس دی نہیں سݨدا، وت وی مولوی تے پیر دے آکھے لڳ کے ضد مار کے سݙیندا مردے نوں کھلا ہے۔ جیویں او انجے پاݨی توں محروم ہو کے مر ڳیا، اے انجے مٹھے پاݨی والے ایمان کولوں محروم ہو کے مر ڳیا۔ اس نوں پاݨی نہیں ملیا، قبر دے پجاری نوں ایمان نہیں ملیا۔ تاں اللہ فرمایا، ما دعاء الکافرین، اے مٹھے پاݨی دے نال تعلق رکھݨ والا کدی پیاسا ہو کے مر سڳدا ہی نہیں ہے، تے قرآن توں نکھڑ کے مرنے والا کدی پیاس بجھا سڳدا ہی نہیں۔ چلو، اے مسئلہ تاں سمجھ آ ڳیا۔ اڳلی ڳل اے ہے جو اللہ انہاں نوں رلݨ کیوں نہیں ݙیندا؟ مٹھا وکھرا ہے تے کوڑا، ٻولو تے سہی یار، انہاں نوں رلݨ، ٻولو۔ تاں اللہ کریم نے فرمایا، مرج البحرین یلتقیان۔ بینہما برزخ لا یبغیان۔ اللہ فرماندا، اساں دو سمندر چلائے، انہاں دے درمیان ہک دیوار کھڑی ہے، جیڑھی نظر اوہ نہیں آندی جیڑھی چھپی ہوئی ہووے، او نظر، ٻولو۔ اچھا، ایمان کہیں نوں نظر آندا ہے کہ نہیں آندا؟ ایمان کتھے رہندا ہے؟ ٻولو تاں سہی یار۔ ایمان کتھے رہندا ہے؟ دل وچ رہندا ہے۔ اللہ فرماندا، ایمان وی نظر کسے نوں نہیں آندا، مگر شرک تے ایمان نوں اساں ظاہر کر چھوڑیا ہے، انہاں نوں لکا کے رکھیا نہیں آئے، مگر ایمان نوں وی چھپا کے رکھیا ڳئے۔ تے شرک تے کفر جیڑھا ہے، او ننگا ہویا ودا ہوندا ہے۔ کدی قبر تے ننگا ننگا ہویا کھلوتا ہے، کدی ڈیپھیاں ݙیندا کھلا ہے، کدی یارہویاں تے قل خوانیاں تے تیجے تے چوتھے تے چالیسے تے ختماں دی شکلاں دے اندر او ظاہر ہویا کھلوتا ہوندا ہے، تے کدی وت حاجی ہوری کھنگورا مار کے قلاں دے وچ شریک ہووݨ وچ ننگا ہویا کھلوتا ہوندا ہے۔ اللہ فرماندا ہے، ایمان جیڑھا ہے اندر، دل دے اندر لکا ہویا ہوندا ہے، محفوظ ہوندا ہے۔ اے مٹھا ہے تے مشرک کوڑا ہے، انہاں نوں میں رلݨ تاں ہی نہیں ݙیندا تاکہ دنیا نوں پتہ لڳ جاوے، بھاویں کوڑے زیادہ کثرت نال وی کیوں نہ ہوون، مٹھا بھاویں تعداد دے اندر تھوڑا وی کیوں نہ ہووے، اساں مٹھیاں دی خاصیت ہے وکھاوݨی ہے کہ اے بھاویں دنیا دے مظالم دیاں چکیاں دے اندر پس وی کیوں نہ جاون، مگر وت وی اپݨے وجود تے قائم رہ ویندے ہن۔ انہاں نوں میں کدی وی کوڑے نال رلݨا انہاں دا گوارا نہیں کریندا۔ اول تہانوں ایہدی تشریح خود قرآن نال چا سمجھینے آئے۔ اللہ نے سورہ ممتحنہ دے اندر ابراہیم خلیل اللہ دے بارے کیا فرمایا ہے؟ بدأ بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده۔ پیو آکھݨ لڳا، ساری برادری مل کے آ ڳئی، لکھاں افراد مل کے آ ڳئے، تے ایݙے ہک مٹھا داݨا ابراہیم خلیل اللہ دا کھلوتا ہے۔ ساری برادری آکھݨ لڳ ڳئی، او ابراہیم، توں جو کلھا ہے تے ایݙے چھل جو چڑھی کھلوتی ہے، اساں تینوں رگڑ چھوڑنا ہے، اساں تینوں مٹا چھوڑنا ہے، توں کدوں تک ساݙے نال مقابلے تے قائم رہݨا ہے؟ او اڳوں آکھݨ لڳا، بدأ بيننا وبينكم العداوة، تہاݙے تے میرے درمیان ہک دیوار ہے۔ تہاݙے تے میرے درمیان کیا کھلی ہے؟ ٻولو۔ اے اونج دی دیوار ہے جیویں مٹھے تے کوڑے سمندراں دے درمیان۔ ٻولو۔ کوڑا مٹھے چ نہیں رلدا، مٹھا کوڑے چ نہیں رلدا۔ اللہ فرماندا، ویکھو ابراہیم خلیل اللہ نے عمل کر کے وکھایا ہے۔ ساری برادری تے سکا پیو وی منتاں تے ترلے کھلا کریندا ہے، ساݙے نال رل لویا، توں کلھا ہے، ایݙے پوری جماعت ہے، ایݙے مولوی تے اکابر تے شیخ الحدیث تے مفتی وی وٹا پٹو تے تلوں مختی نکلے پئے ہوندے ہن۔ ساݙے نال تاں مولویاں دی بھرمار لڳی ہوئی ہے، ساݙے نال رل لویا۔ اڳوں کے آہدا ہے، او خلیل اللہ، او کلیم اللہ ہے، اے کیا آہدا ہے؟ بدأ بيننا وبينكم العداوة والبغضاء أبدا۔ اللہ دا قرآن آہدا ہے کہ تہاݙا میرا جوڑ، تساں کوڑے ہو تے میں کوڑے تے مٹھے دا جوڑ۔ اچھا ݙس تاں سہی ابراہیم، تیرے ساݙے جوڑ دا کوئی امکان ہے وی سہی کہ کوئی نہ؟ اڳوں آکھݨ لڳا، ہا دیوار ڈھائیے تے ول تساں میرے تے میں تہاݙا۔ اچھا ݙسو دیوار کیویں ڈھہا سڳدے آئے؟ اڳوں ابراہیم خلیل اللہ فرماندا ہے، انہیں دیوار ڈھانی ہے، تساں وی من لو، تؤمنوا بالله وحده، تساں وی من لو دھیاں تے پتر ݙیوݨ والا کون ہے، اجاڑݨ تے وساوݨ والا کون ہے، خوشیاں تے غمیاں ݙیوݨ والا کون ہے، موت و حیات دا مالک کون ہے، اجاڑݨ تے وساوݨ والا کون ہے، رواوݨ تے ہساوݨ والا کون ہے۔ جے توڑی اے ڳل نہ من لو، او توڑی اے دیوار وچالے چ ڈھہہ سڳدی۔ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔